لا شو مسلمان انا جنني ما اظنت يوني لا شو مسلمان انا جي رب جو صيدون توني او بدن صيدن كان مارو تم جو پیارو نبی محمد کریم او با سائن فرمائندان اول العابدین فرمائندان اول المسلمين أنا ولي أباس وديما وليون نمازا پڑيون دموجي پیاري نبي پڑيون دين جو تسجو جارو نماز پردہا پرتا جو تجی نماز بھی قضا نقنہا فتحجد بھی نافلة تلق اصا اصا یباسک ربک مقام محمودا شرم نتو جي صدايون دا حضور جا امتي غلام نماز پڑھن لا تیار نہیں مسجد وچاري روان جو جماعت دي جن لا تیار نہیں چنگا بھلا وائزن بدن وارا نماز پڑھن لا نتا چن الله اكبر كبيرا ومسلمانو شاتي واتاكي شويد سستي جو مظاهرو داكيو شويد لا پرواتي ياهو شويد بے خیالاتي بياهو الله جي ذات جو قسم بے نمازي دنيا میں بھی تباہ بربادا قبر قیامت میں بھی رت جا گڑا رہندو یا ویلنا من باسنا ممبر قدنا هذا ما وعد الرحمن هذا ما صدق المرسلون روئندا ہے قران مجید میں جتن ويا بے نمازی قبر میں بھی روئندا قیامت دی بھی روئندا تباہ وا بے نمازی دنیا میں بے دین دنیا میں بھی تباہ وا الله جي ذات جو قسم بے نمازي ما روئندے ڏٺا بے دين ما روئندے ڏٺا او مجا عزيز او مجا بھائرو يا بے نماز نه بے دين جي تنو صدا جو هيدو وڏو طوفان هيديون وڏيون برساتيون تباهي مچا ڇڏيون او مجا عزيزو هاني بھی لوڈن رسن دے مانو ویچارا بچڑا بار ویاریو ویٹائن گھرن تائن تا پجی سکن ویچارن جا گھر کری پیا ویچارا گھرن کو بے گھر دیا سکن جی آو میں ساوا بھی ست جیا گناہگارن جی کرے نیکو کار بھی پریشان تھیا بے نمازن جے کرے نمازی بھی پریشانی میں جیا او مجا عزیز او مجا بھائرو مہربانی کرے سنبھاریو پان سیاڑا تھیو ماں امن نے بھینرن کے بھی گزارش کرنا وا ماں تا بھائرن کے بھی منتے میل کرنا وا کمیوں کو تائیوں سبنی میں آئن کوئی بھی فرشتو نائیں
سب انسان ہوں سب گناہگار ہوں پر مہربانی فرمائے نماز پان میں پیدا کیو نماز پان میں پیدا کیو نماز اڑی شیا جو معاف تھنی نہیں نبی نے فرمایا جے کنے دا بیمار آیو وضو نہ کرے لگو تو سائیں فرمایا مٹی ذات تیمم کرے وی نماز پڑھو سائیں فرمایا جے کنے تمی بیمار آیو بھی نماز نہ تھا پڑھی لگو تو نبی سائیں فرمایا وہی کرے نماز پڑھو نبی سائیں فرمایا جے کنے وین جی بھی تا میں طاقت نہ ہے سائیں فرمایا لیٹی کرے نماز پڑھو سائیں فرمایا لیٹی کرے ہتھن جے اشارن سا اکھن جے اشارن سا کندے منہ جے اشارے سا نماز پڑھو سائیں فرمایا جے کنے تا میں اتنی بھی وصیت طاقت نہ ہے جو ہتھ جے اشارن سا اکھن جے کند جے اشارے سا نماز پڑھو ہاں اتنی بھی وصیت دل جو دل میں سجدہ جو دل جو دل میں رکو کیو ہر حال میں نماز پڑھو حکیم الصلاۃ و آت اللقاء و اقرض اللہ قرضا حسنا